ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله. سبحان الله. صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. سبحان الله. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. प्यारा मुसलमान भाइरो, अजीज दोस्तों, अॼु मुहर्रम शरीफ़ जी 10वीं तारीख़ आहे। इत्तिफ़ाक़ सां ही हुस्न इत्तिफ़ाक़ चइजे। جو محرم شريف جي ڏهين تاريخ ڏهاڙو خير سان جمعي جو آهي. اڄ کان تقريبن 1350 سال اڳ ۾ ڪربلا جي ميدان ۾ حضور اڪرم صلي الله عليه واله واصحابه وبارڪ وسلم جي پياري ڏوهٽي سيدنا امام حسين عالي مقام رضي الله تعالي عنه پنهنجي خاندان سان الله جي راهه ۾ دين جي سربلنديء جي لاء محبوب ڪريم عليه الصلوة والسلام جي سنتن کي زنده ڪرڻ جي لاء جنهن ڏهاڙي تي ۽ جنهن تاريخ تي قرباني ڏني هئي، اها تاريخ ڏهين محرم جي هئي ۽ ڏهاڙو به جمعي جو هو. سبحان الله سبحان الله. اڄ به اتفاق سان تاريخ به ڏهين آ ته ڏهاڙو به جمعي شريف جو آهي. اسين ۽ توهين هتڙي گڏجي سيدنا امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جي روح مبارڪ کي خراج تحسين پيش ڪرڻ جي لاء پنهنجا عقيدت جا گل پيش ڪرڻ جي لاء، سندن سيرت پاڪ کان واقف ٿيڻ جي لاء ۽ سندن ڪردار کان مسلمانن کي واقف ڪرڻ جي لاء هن مسجد شريف غوثيه شاهپور چاڪر ۾ گڏ ٿيا آهيون. الله تبارڪ و تعاليٰ پنهنجي محبوب جي صدقي ۽ پنهنجي حبيب جي ٻچن جي صدقي اسان جي حاضري قبول فرمائي ۽ خدا تعاليٰ جي ذات بابرڪات کان سوال آ. شال رب العالمين جل جلاله ومن واله اسان ۽ توهان سڀني مسلمانن کي امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جي نقش قدم تي هلڻ جي توفيق عطا فرمائي. مان قرآن شريف جون ٻه آيتون اوهان پياري جماعت جي آڏو تلاوت ڪيون آهن، انهن جي باري ۾ اوهان جي آڏو مون کي چند معروضات عرض ڪرڻا آهن. خدا تعاليٰ توهان جي اسان جي حاضري قبول فرمائي. خدا تعاليٰ مون گنهگار کي حق بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ رب ڪريم جي ذات بابرڪات توهان ۽ اسان سڀني کي حق ٻڌي ان تي عمل جي توفيق عطا فرمائي. سڀ کان اول گذارش آ ته محبت سان بلند آواز سان حضرت حبيب ڪريم تي درود پڙهو ته مان آيتن جي معنيٰ ٻڌائي توهان کي مقصد جي ڳالهه ٻڌايان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. وري ٻيو دفعو صلات بلند آواز. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعالي جل جلاله ومن والاه پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو، يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين. يا ايها الذين آمنوا ان جي معنيٰ آهي اي ايمان وارؤ. الله تعاليٰ جي ذات بابرڪات هن آيت ڪريمه ۾ ايمان وارن سان مخاطب آ، يا ايها الذين آمنوا اي ايمان وارؤ استعينوا بالصبر والصلاة جيڪڏهن توهان جي مٿان ڪو امتحان جو وقت اچي وڃي، اوهان جي مٿان ڪو ڏک جو ٽائيم اچي وڃي، اوهان جي مٿان ڪا تڪليف جي گهڙي اچي وڃي ته مان الله تعاليٰ جي ذات بابرڪات اوهان ايمان وارن کي ارشاد ٿو فرمايان ته اوهان نماز کان ۽ صبر کان مدد وٺجو. اهي ٻه ڪم توهان جي مٿئون الله پاڪ لازم ڪيا، هڪڙو اوهان نماز پڙهجو ۽ ٻيو اوهان صبر کان مدد گهرجو. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، اهي ٻه ڪم توهان جي حوالي آهن. ٽيون ڪم مان الله تعاليٰ جي ذات بابرڪات پاڻ ئي ڪندس. يا الله! اهو تنهنجو ڪهڙو ڪم آ؟ خدا تعاليٰ فرمائيندو آ، ان الله مع الصابرين. المستعين. پوء جنهن وقت ۾ توهان نماز کان مدد گهري ۽ توهان صبر کان مدد گهري ته مان الله تعاليٰ جي ذات بابرڪات جي مدد توهان سان گڏ هوندي. هاڻي خدا تعاليٰ جي ذات بابرڪات ان آيتن ۾، ان آيت شريف جي منڍ ۾ ٻن ڳالهين جو تاڪيد فرمايو آ ته مصيبت، ڏک، تڪليف جيڪڏهن اچي وڃي ته مؤمن جو ڪم آ ته صبر ڪري ۽ مؤمن جو ڪم آ ته نماز کان مدد گهري. پوء مؤمن جنهن وقت ۾ صبر ڪندو آ ۽ نماز کان مدد گهرندو آ ته رب ڪريم جي ذات بابرڪات مؤمنن سان پنهنجي مدد سان گڏ هوندو آ. اهو آيت پهرينء جو ترجمو پورو ٿيو. اڳتي ٻي آيت آ. الله تعالي فرمايو، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات. جيڪي شخص الله جي راهه ۾ پنهنجي جان قربان ڪري ويا، الله جي راهه ۾. جان قربان ڪرڻ جا ڪيئي نمونا آهن. ڪو ٻنيء ٻاري تي سر وڍائيندو آ، ڪو قومي ملڪيتن تي جهڳڙا ڪندو آ، ڪو ڪنهن تعصب جي ڪري پاڻ کي مارائي ڇڏيندو آ، ڪو چوريء ۾ مارجي ويندو آ، ڪو ڪنهن جهڳڙي ۾ فساد ۾ مارجي ويندو آ. پر الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، مان هن آيت ڪريمه ۾ پنهنجي ازلي ڪلام ۾ انهن جو ذڪر ٿو فرمايان، جيڪي ڪنهن دنيا جي لاء سر ڪونه ڪٽائيندا آهن، پنهنجي عزت جي لاء سر ڪونه وڍائيندا آهن، پنهنجي ذاتي غيرت لاء پنهنجي جان ڪونه وڃائيندا آهن. خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، اهي جيڪڏهن سر ڪٽائيندا آهن ته الله جي دين کي سربلند ڪرڻ لاء سر ڪٽائيندا آهن. خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، مان الله تعاليٰ توهان کي فرمايان ٿو، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات، جيڪي في سبيل الله سر وڍائن ٿا، في سبيل الله جانيون قربان ڪن ٿا، في سبيل الله الله جي راهه ۾ سر ڏئي ڇڏن ٿا. خدا تعاليٰ جي ذات بابرڪات تاڪيد ٿو فرمائي، او ايمان وارؤ! مان رب تعاليٰ توهان کي حڪم ٿو فرمايان، ان في سبيل الله جان ڏيڻ وارن کي متان توهان مئل چوندا هجو. ان کي مئو ناهي چوڻو. انهن جي لاء ائين توهان کي زبان سان ناهي ڪڇڻو ته اهي مري ويا آهن. ڇا آهن يا الله ٻڌاء. خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، بل احياء بلڪ اهي جيئرا آهن. اوهان جي ليکي مري ويا، اوهان جي ليکي سر ڪٽائي ويا، اوهان جي ليکي قبر جي حوالي ٿي ويا، اوهان جي ليکي ساهه هنن جو بند ٿي ويو، اوهان جي ليکي چرڻ پرڻ ختم ٿي ويو آ. خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آ، توهان جو خيال ٻيو آ، حياتي به مان الله جي هٿ ۾ آ، موت به مان الله جي هٿ ۾ آ، جيئرو به مان ڪندو آهيان ته موت به مان الله ڏيندو آهيان، موت به مان پيدا ڪيو آ، حياتي به مان پيدا ڪئي آ، الذي خلق الموت والحياة ليبلوڪم ايڪم احسن عملا، الله تعاليٰ جي ذات اها رب آ، جنهن ڪنهن موت کي پيدا ڪيو آ، حياتيء کي پيدا ڪيو آ، پوء جنهن موت ۽ حياتيء جو پيدا ڪرڻ وارو مان رب العالمين آهيان، اهو مان رب توهان کي چوان ٿو ته جيڪي الله جي راهه ۾ قربان ٿيا، انهن کي چئبو آهي شهيد، مان توهان کي منع ٿو ڪيان خبردار متان شهيد کي مئو چوندا هجو. شهيد کي. مئل چوڻو ناهي. ابا ڇا ڳالهائيندا هلو. مئل چوڻو ناهي. شهيد جي لاء ائين نه چويو ته ڪو مري ويو آهي. يا الله ڇا آهي؟ خدا تعاليٰ فرمايو بل احياء بلڪ شهيد جيئرا هن، حيات هن، جيئرا هن. احياء حي جو جمع آ، حي چئبو آ جيئري کي، احياء ان جو جمع آ، خدا تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمايو ته جيڪي شهيد خدا جي راهه ۾ شهيد ٿي ويا، خدا جي راهه ۾ خدا جي دين جي سربلندي جي لاء سر وڍائي ويا، مان الله تعاليٰ پنهنجي پاڪ ڪلام ۾ ٿو چوان ڀلي توهان جي خيال ۾ هن دنيا واري حياتيء کان هٿ ڌوئي ويا، اوهان ڏسو ٿا ته گذاري ويا آهن، پر مان الله توهان ايمان وارن کي چوان ٿو خبردار زبان سان چئجان ته شهيد جيئرو آ. يا الله ڪيئن جيئرو آ؟ ڳالهائي ڪونه ٿو، ڏسي ڪونه ٿو، چري ڪونه ٿو، کائي ڪونه ٿو، اسان ان کي سڏ ڪيون ٿا، سڏ ڪونه ٿو ڏي، اي منهنجا مولا ڪيئن جيئرو آ؟ خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، ولڪن لا تشعرون، اها ئي ته ڳالهه آهي جو مان رب ڪريم جي ذات بابرڪات شهيد کي اهڙي حياتي عطا فرمائي آ، اهڙي ته شهيد کي مان زندگي عطا ڪئي آ جيڪا توهان جي سمجهه کان مٿي آ. اوهان جي سمجهه ۾ ئي اها نه ايندي ته ڪيئن جيئرو آ. اوهان کي، اسان کي، سڀن کي خبر آ ته الله هڪ آ. سڀئي چئو الله هڪ آ. الله هڪ آ. الله هڪ آ، حي القيوم آ، ازلي آ، ابدي آ، قديم رب آ. الله ڪنهن ڏٺو آ؟ هڪ ڪيئن آ؟ هڪ ڄڻو ڪيئن ٿو جهان سنڀالي؟ کائي به ڪونه جهان کي کارائي. الله تعاليٰ ننڊ به ڪونه ڪري جهان کي ننڊون ڪرائي. خدا تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات هڪڙو ڪيئن آ؟ اسان کي عقيدو آ، اسان جو ايمان آ، مسلمان جي توحيد اها ئي آ. خدا کي مڃڻو پوندو، الله اڪيلو آ. وحده لا شريڪ آ، پوء جڏهن اڪيلي خدا جي لاء عقيدو ايمان آ ته خدا آهي جهان کي هلائي ٿو، انهي عقيدي رکڻ واري مؤمن کي خدا پاڻ فرمائي ٿو، او مؤمن جيڪڏهن مان رب ڪريم کي رب مڃيندو هان، مان رب ڪريم جي وحدانيت جو اقراري آهيان، مان رب ڪريم کي خالق مڃيندو هان، مان خدا کي پيدا ڪرڻ وارو مڃيندو هان ته توکي اهو به مڃڻو پوندي جيڪو الله جي راهه ۾ سر وڍائي سو جيئرو آ. اهو عقيدي جو معاملو آ با، اهو عقل جو معاملو ڪونهي. آهي عقل جو معاملو. پاڻ وارو عقل ڪم ڪندو ته ويٺا پاڪستان ۾ آهيون پر آمريڪا مان پنهنجا دوست تصوير هت ڏسڻ ۾ پئي اچي. هي ڊش اينٽينا لڳا پيا آهن ٽي ويء ۾. منهنجا دوست آمريڪا ۾ پيو نچ ڪو نچڪار هلي، توهان جي گهر ۾ اها صورت پئي ڏيکارجي، نه تار آ، نه ڪنيڪشن آ، ڪا شيء ڪانهي ڪا، هڪڙي ننڍڙي مشين تنهنجي گهر ۾ لڳل آ، ٻي تو اينٽينا مٿي پنهنجي گهر تي لڳائي ڇڏي آ، هزارها ڪروڙها ميلن تان صورت تو وٽ اچي ٿي، پر تنهنجي دماغ سمجهه کان ڳالهه ٻاهر آ. اهو سائنس جو ڪمال آ. جيڪڏهن سائنس جي ڪمال کي تسليم ڪرين ٿو ته الله جي قدرت وڏي آ. رب ٿو چئي ڀلي منڍي ڌڙ کان ڌار هجي، ڀلي رت وهي وڃي، ڀلي چرڻ پرڻ ختم ٿي وڃي، پر مان الله جي راهه ۾ جان ڏني ٿئي مان ان کي اهڙي حياتي عطا ڪئي آ جو تنهنجي سمجهه کان مٿي آ. صلات بلند آواز سان پڙهندا هلجو. وري ٻيو دفعو صلات بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. پيارا دوستو عزيزو هاڻي اها ڳالهه توهان کي سمجهه ۾ اچي وئي هوندي ته پاري پاري ڳالهه ته مصيبت جي ٽائيم تي نماز کان ۽ صبر کان مدد وٺڻي آ. نمبر 2 ته شهيد کي الله جي راهه ۾ سر وڍائڻ واري کي مئل چوڻو ناهي بلڪ اهو جيئرو آ الله جو قرآن ٿو چوي. توهان جو انهن ٻنهي ڳالهه تي عقيدو آهي؟ سڀئي ته چئو ابا. صلات پڙهو. دوستو عزيزو مسلمان ڀائرو هاڻي مان توهان کان پڇان ٿو اڄ جنهن جوان جو ڏهاڙو ملهايو ٿا جنهن هستيء جي ڏهاڙي ملهائڻ لاء گڏ ٿيا هو، اڄ اها هستي جنهن منهنجي پياري محبوب محمد ڪريم جي ڪلهن تي سواري ڪئي. اهو حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جيڪو آمنه سائڻ رضي فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها جي جهوليء ۾ پليو آ، جنهن منهنجي پياري محبوب جي مٺڙي نياڻي حضرت فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها جي پاڪ سيني مبارڪ مان پاڪ کير پيتو آ. محبوب ڪريم عليه الصلوة والسلام جي گهر ۾ ڄائي ڄمي. محبوب جي نياڻيء جو کير پيئي ۽ شير خدا رضي الله تعالٰي عنه جو فرزند اردمند هجي، رسول ڪريم جي ڪلهن تي سواري ڪري، حبيب ڪريم جي ذات بابرڪات ان کي جنت جي جوانن جو سردار بنائي. منهنجا دوست اهڙو ماڻهو الله جي راهه ۾ وري کڻي سر وڍائي، اڳي ئي سون هو پر وري سون تي سهاڳو ٿي ويو. فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها منهنجي محبوب ڪريم جي ننڍي نياڻي آ. چئو سڀني کان ڏاڍي چئو ننڍي نياڻي آ. او مسلمان هي عقيدو ياد رکجان قرآن ۾ لکيو پيو آ الله تعالٰي قرآن ۾ فرمايو آ يا ايها النبي قل لازواجک وبناتک ونساء المؤمنين. او منهنجا پيارا نبي، او غيب جي خبرن ڏيڻ وارا، غيب دان نبي، قل لازواجک، مان رب توکي چوان ٿو ته تون چئو پنهنجي گهر وارن کي. ڪنهن کي چئو پنهنجي زالن کي. ڪنهن کي چئو؟ قل لازواجک، چئو پنهنجي گهر وارن کي، وبناتک، ۽ چئو پنهنجي ڌيئرن کي. ڪنهن کي چئو؟ ڌيئرن کي. ونساء المؤمنين، ۽ ٽئين نمبر تي مان رب تعاليٰ جي ذات بابرڪات توکي فرمايان ٿو ته جيڪي مؤمنن جون گهر واريون آهن، مؤمنياڻيون عورتون آهن، انهن کي به چئو، يعني پنهنجي زالن کي به چئو، پنهنجي ڌيئرن کي به چئو، مؤمنن جي گهر وارن کي به چئو. سڀ ڪو سمجهي سگهي ٿو الله توهان کي عقل ڏنو آ، جي نياڻي هڪ هجي ها ته الله چوي ها چئو پنهنجي ڌيء کي. ڇا چوي ها الله؟ چئو پنهنجي، ڏاڍي ڳالهه آهي، چئو پنهنجي ڌيء کي. پر جيڪڏهن چئجي چئو پنهنجي ڌيئرن کي ته ان مان ڇا معلوم ٿيو ته هڪ کان گهڻيون آهن. هڪ کان قرآن ٿو چوي. عبدالرحيم پنهنجي طرف کان ڪا ڳالهه ڪونه ڪندو انشاء الله تعاليٰ. الله جي گهر ۾ ويٺو آهيان، الله جي قرآن پاڪ مان توهان کي ٻڌايان ٿو، جڏهن خدا جو قرآن چوي ٿو ته نبي کي نياڻيون آهن گهڻيون، اهي ڪهڙيون هن؟ حضرت زينب، حضرت رقيه، حضرت ام ڪلثوم، سڀن کان ننڍي فاطمة الزهراء. آهن چارئي رسول الله جون نياڻيون، ڪنهن جون نياڻيون سائين؟ چارئي. پر جيڪو شان فاطمة الزهرا کي مليو سو ڪنهن کي نه مليو. سيده زاهده طيبه طاهره يعني خاتون جنت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت پي شمع بزم هدايت پي لاکون سلام شمع بزم هدايت پي لاکون سلام. ماء ڄڻيندي پٽڙا. ونڊ نه ڏيندي ڀاڳ. ماء کي ٻچا ڄمندا هن. هڪڙو هر ڪاهيندو آ، هڪڙو ايئر ڪنڊيشن ۾ ويٺو هوندو آ. هڪڙو جاهل هوندو آ، هڪڙو عالم هوندو آ. منهنجا دوست هڪڙو ڪورو گنهگار بدڪار هوندو آ، هڪڙو صالح هوندو آ. الله پاڪ جو شان آ. اسان جي محبوب پاڪ جون سڀ نياڻيون شان واريون، سڀ مان واريون، سڀ پاڪ دامنيون حبيب پاڪ جي جسم جو حصو هن. پر جيڪا فضيلت فاطمة الزهرا کي ملي سا ڪنهن کي ڪانه ملي. سني چئو سبحان الله، ڏاڍي چئو سبحان الله. اوهان کي مان مثال ٿو ڏيان پوء موضوع تي ڦري ٿو اچان جي ڳالهه سمجهه ۾ اچئي. ابا علي علي آ نه سائين. علي اسان جو امام آ. علي امام من است. و منم غلام علي، هزار جان گرامي، فداء نام علي، علي اسان جو امام آ، اسان علي سائين جا غلام آهيون، اسان جهڙن غلامن جون علي جي نالي مبارڪ تان جانيون قربان آهن، پر خدا پاڪ جو قسم آ علي اڪيلو ڪونهي، علي کي ٻيا ڀائر به آهن، اصحابي به آهن، مصطفيٰ جا امتي به آهن، نبي تي ڪلمو به ڀريو اٿن، اسلام جا مجاهد به آهن، جنگيون به ڪيون اٿن، ابو به ساڳو آ، امان به ساڳي آ، پر علي هڪ ٿيو، ٻيا ڀائر علي ڪونه ٿيا. اوهان کي ته ٻين جي نالن جي به خبر ڪانهي ڪا ته ٻيا علي جا ڀائر ڪهڙا ها. پوء ائين ته ڪونه چئبو ته ڀلا ٻيا علي جا ڀائر ڪونه ها يا انڪار ڪو ڪري ته نه نه اسان ٻين کي ڀائرن کي مڃينداسين ڪونه بس هڪڙو علي آ. ائين ناهي ادا هر هڪ جي پنهنجي پنهنجي فضيلت آ. جنهن کي شهرت ملي، جنهن کي شان ملي، جنهن کي مان ملي، جنهن کي فضيلت ملي ته مان عرض پئي ڪيو ته جيڪا فضيلت خدا جي محبوب جي ننڍي کان ننڍي نياڻي خاتون جنت کي ملي آ سا ڪنهن کي ڪانه ملي آ. سهڻو حسين انهيء جو فرزند آ. محبوب پاڪ صلي الله عليه وسلم جي پياري نياڻي حضرت سيده طيبه طاهره فاطمة الزهراء رضي الله تعالي عنها خدا جي محبوب جي نياڻي آ، خدا جي حبيب ائين فرمايو هو، اي پياري خاتون! قيامت جي ڏهاڙي دنيا جون جيڪي به عورتون جنت ۾ وينديون، انهي سڀني جنت جي عورتن جي سردار تون هوندينء. تنهنجي هٿ ۾ سرداري هوندي. ٻيون سڀ تنهنجي ڪمان ۾ هونديون. تون سڀن جي سپهه سالار ٿي، اڳواڻ ٿي جنت ۾ ويندينء. خاتون جنت کي جنت جي بشارت ملي وئي آ. جيري جنتياڻي آ، محبوب جي پياري نياڻي آ، وڏي ڀاڳ واري آ. جيڪڏهن ننڊ پئي هجي ته به جنت جي مالڪياڻي آ. فرض نماز پڙهي ٻيو ڪجهه ڪري نه ته به الله جي حبيب جي زبان سان جنتياڻي آ. پر ايڏو ته عبادت جو شوق آ. قربان خاتون جنت آ، سياري جي رات آ، حضرت فاطمة الزهرا کي دل ۾ ارادو ٿيو آ، اڄ علي کي نماز پڙهائي، علي سائين کي ماني کارائي، بسترو وڇائي، آرام ٿي ڪرايان. دل ٿي چوي ته حضرت علي آرام ڪري مان محبوب محمد جي نياڻي سڄي رات قرآن جون لوليون ڏيان. اڄ نماز پڙهان. عبادت ڪيان ۽ عبادت جو تهيو اهو ٿي فرمائي پئي ته دل ۾ ارادو آ ته ٻه رڪعتون نفل ڏائيندس، انهي ٻن رڪعتن مان هڪڙي رڪعت ۾ به قرآن جو ختم پورو ڪيان ته ٻي رڪعت ۾ به قرآن جو ختم پورو ڪيان. الله اڪبر ڪري بيهجي وئي آ. الله اڪبر ڪري نماز شروع ٿي ڪري ڏي ۽ خدا جي قرآن ڪريم جون لوليون ٿي ڏي پئي. الله جو قرآن ٿي پڙهي. ساري رات قرآن پڙهندي رهي. منهنجا پيارا دوست قرآن پڙهڻ به سبحان الله محبوب تي قرآن لهي، محبوب جنهن کي وري قرآن پڙهائي، جنهن جي گهر ۾ قرآن اچي سو قرآن به اهو پڙهي سگهندو. اسان جي قرآن پڙهڻ ۾ هنن جي قرآن پڙهڻ ۾ زمين آسمان جو فرق آ. خاتون جنت رضي الله تعالٰي عنها قرآن شريف پڙهڻ شروع ڪيو آ. پهرو سيپاري کان وٺي ڪري والناس ڪيائين، 30 ئي سيپارا ختم ٿي ويا. جنهن مهل 30 سيپارا ختم ٿيا ته خاتون جنت رڪوع ۾ وئي آ، سجدو ڪيو آ، رڪعت پوري ڪئي آ، رڪعت پوري ڪري هاڻي وري ٻي رڪعت لاء اٿي آ، ٻي رڪعت لاء اٿي آ، اڍائي سيپارا سورت بقره پوري ڪئي آ ته صبح جي بانگ اچي ٿي وڃي پئي. ڇا جي لاء ته رات پنهنجي حساب سان هلندي. رات پنهنجي حساب سان هلندي. رات ختم ٿي وئي. جنهن مهل رات ختم ٿي وئي ته صبح جو بانگ آئي. بانگ جو آئي ته شريعت جو مسئلو آ. اهو توهان ياد ڪري ڇڏجو ته فجر جي بانگ اچي ته بانگ کان بعد ۾ نفلي عبادت ڪا به ناهي ڪرڻي يعني نفل ناهي پڙهڻو. سنت پڙهجي نماز جي بانگ کان فجر واري کان پوء سنت ٻه رڪعتون پڙهجي، ٻه رڪعتون سنت پڙهي ڪو درود وغيره پڙهه قرآن جي ڀلي تلاوت ڪر ليڪن نماز ناهي پڙهڻي يا وري پوء بعد ۾ فرض نماز پڙهه. هاڻي بي بي صاحبه هڪ رڪعت پڙهي آ، ٻيء ۾ به قرآن ختم پڙهڻ جو پورو ارادو آ، پر اڍائي سيپارا پڙهيا ته بانگ اچي وئي. حضرت بي بي صاحبه کي دل ۾ افسوس ٿيو، هاء هاء! رات ننڍي ٿي پئي آ، ڪاش جو رات وڏي ٿئي ها، محمد جي نياڻي ٻيو به ختم پورو ڪري ها. اکين مان لڙڪ وهائي ٿي. اي منهنجا الله! رات لنبي ڪرين ها، رات کي وڏو ڪرين ها، رات کي اڃا وڌائي ڇڏين ها ته تنهنجي نبيء جي نياڻي ٻيو قرآن پاڪ جو ختم ٻي رڪعت ۾ پورو ڪري ها، پر الله جو قانون پنهنجي جڳهه تي آ. او مسلمان! ان روايت مان اندازو لڳاء ته ڪيترو بي بي صاحبه کي الله جي عبادت جو شوق آ، مجبور ٿي ڪري رڪوع ٿي ڪري ٻي رڪعت پوري ٿي ڪري پئي، جيڪا ايڏي عابده زاهده هجي، رب جو قسم آ ان جي پيٽ مان حسين نه ڄمي ته ٻيو ڪير ڄمي؟ صلاة صلاة بلند آواز سان پڙهندا هجو. صلاة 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 بلند آواز سان. دوستو عزيزو اسان مسلمان اهل بيت سان فطرتي محبت رکندا آهيون. جيئن انسان کي پنهنجي اولاد سان محبت هوندي آ، انسان کي پنهنجي مائٽن سان محبت هوندي آ، انسان کي پنهنجي جان سان محبت هوندي آ، اها فطرتي محبت آ. ڪهڙو به پٽ بدڪار هجي، بڇڙو هجي، بي فرمان هجي، پر پٽ آ، هن کي وڻندو آ ڇو ته اولاد آ. ته الله جو قسم آ جيئن نه پنهنجي اولاد سان انسان کي فطري محبت هوندي آ، مسلمان مؤمن کي رسول الله جي گهراڻي سان به فطرتي محبت آ. مؤمن جي دل ۾ اهل بيت جو پيار آ، اهل بيت جي محبت آ، نبي جي خاندان سان محبت آ، حضرت فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها منهنجي پياري حبيب جي پاڪ دامن نياڻي آ، هر مسلمان چاهيندو آ ۽ اسان. پياري ننڍڙي نياڻي ٽن جي شادي ٿيل هئي. اهي ٽئي پرڻجي چڪيون هيون. انهن جا خاوند هيا. باقي ننڍڙي آ، ڪنواري آ، ان جي شادي ڪانهي. اڃا بالغ به ڪانه ٿي آ. قريب البلوغ آ. حضور ڪريم جا جيڪي مائٽ ها، سئوٽ ها، چاچا ها، ماروٽ ها، ماسات ها، عزيز ها، قريب ها، رشتيدار ها، اهي آهستي آهستي جيئن مائٽن کان سڱ گهربو آ، ايئن محبوب ڪريم عليه السلام کان رشتا گهرڻ لڳا. ابا مائٽ مائٽ کان گهرندو يا نه؟ ڳالهايو. ان ۾ عيب به ڪونهي. مان کڻي مولوي هجان، حاجي هجان، مفتي هجان، کڻي ڇا به هجان، پر منهنجي ڀاء کي، منهنجي ڀائٽي کي، منهنجي چاچي کي، منهنجي مامي کي، منهنجي پڦاٽن کي، منهنجي قوم واري کي حق آ هو مون وٽ اچي مون کي چوي سائين پاڻ ۾ مائٽي ڪيون ڪهڙو عيب آ؟ عيب آ ڇا ابا؟ ائين ٿورو چئبو ته مان هاڻي عالم ٿي ويس، مفتي ٿي ويس، وڏيرو ٿي ويس، زميندار آهيان، منهنجو ڪو مٽ مائٽ ئي ڪونهي. نه، عزيز عزيزن کان گهرندا آهن ته محبوب محمد ڪريم جا به عزيز ته هيا نه ابا؟ مائٽ هئا يا ڪونه ها؟ مائٽن سڱ گهريا، سائين مائٽي ڪيون؟ پاڻ ڪريم فرمائن ٿا، هائو، مائٽي ڪنداسون، تڪڙ ڪانهي ڪا، پر فاطمة الزهرا اڃا صغير آ، خاتون جنت اڃا بالغ ڪانه ٿي آ، اڃا خاتون جنت کي ور جو ٽائيم ڪونهي ڪو، جنهن وقت ۾ ٽائيم ايندو ته مان خاتون لا ور تاڙي ڇڏيو آ. حبيب پاڪ جي ذات مائٽن کي ائين واپس ڪندا ويا، حضرت ابوبڪر صديق، حضرت فاروق اعظم، حضرت عثمان غني، قربان وڃان محبوب محمد ڪريم جي غلامن تان. پاڻ ۾ هڪڙي ڏهاڙي ڪچهري ۾ ويٺا هن، ٽئي ڄڻا صلاح ڪيائون، ڪهڙي؟ ته يار اسان جو ڀاء شير خدا علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه اڃا شادي ڪانه ڪئي ٿئين، ڪنوارو آ، هاڻي اچو ته پاڻ صلاح ڏيونس ته پيارا علي! محبوب کان سڀني مائٽن سڱ گهريا هن، پر حبيب ڪريم سڀن کي جواب ڏئي ڇڏيو آ، اسان صلاح ڏيونس ته تون هل، اسين تنهنجا سفارشي ٿي هلون، خاتون جو سڱ توکي ملي. ڪنهن جي صلاح آ؟ چئو صديق جي. ڏاڍي ڳالهاء ڪنهن جي صلاح آ؟ ٻيو ڪنهن جي صلاح آ؟ ٽين ڪنهن جي صلاح آ؟ ذوالنورين عثمان غني جي رضي الله تعالٰي عنه. انهي ٽنهي پاڻ ۾ صلاح ڪئي آ. علي المرتضيٰ غير حاضر آ. ٽئي پاڻ ۾ صلاح ٺاهي سڌو حضرت علي جي گهر آيا. توهان اسان ته ويڙهايون ويٺا آهيون. هائو نه سائين، وڙهايون ويٺا آهون. حق کائي آ، ظلم ڪري آ، وڙهيا ها، فلاڻ ها. قرآن ٿو فرمائي، محمد رسول الله والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم. او بڪواس ڪرڻ وارا، او گهٽ وڌ ڳالهائڻ وارا، او غلط چوڻ وارا، پنهنجي وات کي سنڀالي ڳالهائجان، چپ ڪجان. الله پاڪ جو قرآن ٿو فرمائي ته منهنجي محبوب جا سڀ صحابي پاڻ ۾ کير کنڊ هيا. سڀ صحابي، چئو سڀ صحابي، محبوب جا سڀ صحابي پاڻ ۾ کير ۽ کنڊ ها. رحماء بينهم، پاڻ ۾ کير ۽ کنڊ ها، ڪو به انهن جو پاڻ ۾ اختلاف ڪو نه هو. منهنجا دوست هونء ته سڳا ڀائر به پاڻ ۾ ڪاوڙجي پوندا آهن. ڪنهن دنيا جي معاملي تي ڪا ڪاوڙ ڪسومت هجي ته ڪا ٻي ڳالهه آ، ليڪن الله جي قرآن تي اسان جو ايمان آ ته پاڻ ۾ کير کنڊ ها. منهنجا ڀاء هاڻي اها توکان مان ڳالهه پڇان ٿو ته اهو سڄڻ پائو آ يا دشمني آ؟ جو ٽئي يار ڇڳورا علي سائين وٽ هلي اچن ٿا، چون ٿا ته تون محبوب کان سڱ گهر، اڳ ۾ تون ٿي پٺيان سفارش اسين ٿا تنهنجي ڪيون. علي سائين وٽ آيا، السلام عليڪم ادا، وعليڪم السلام، ڀلي آيؤ، ويهاريائين. پنهنجي گهر ۾ جيڪو حال هو، غريبي حال هو، پاڻي هو، ڇا هو، اهو پيش ڪيائين، خدمت ڪيائين. هميشه قانون آهي، منهنجا دوست عربي جو هڪڙو پهاڪو به آ، من زار حيا ولم يذق شيئا فڪانما زار ميتا. عربي جو پهاڪو آ، جي سنڌي ۾، اردو ۾، فارسي ۾، ٻين ٻولين ۾ پهاڪا ٿيندا آهن، هي به هڪڙو عربي جو پهاڪو آ، ان جي معنيٰ اها آهي ته جيڪو جيري ماڻهو وٽ وڃي، ڪنهن وٽ وڃي ابا؟ جيئري ماڻهو وٽ وڃي ۽ اتان نه کائي نه پيئي، يعني جيري وٽ وڃي ۽ جيرو ماڻهو هن کي نه کارائي نه پاڻيء جي صلاح ڪري، فڪأنما زار ميتا، ڄڻ ته موئي وٽان موٽي آيو. سچي ڳالهه آهي نه ڀاء؟ ڀلا جي توهان کي چانهه نه پياري سي، اوهان کي بوتل نه پياري سي، اوهان کي بسڪوٽ نه کارايا سي ته ٿڌي پاڻي جا ته حقدار آهيو نه ڀاء؟ ڪڏهن پاڻي کان به وڃي ماڻهو هليو. ائين ته ناهي نه سائين. ڪجهه نه ڪجهه ماڻهو هڪ ٻئي کي کارائي پياري. حضرت علي سائين جي ذات بابرڪات غريباڻي حال سارو ٽنهي يارن جي خدمت ڪري حوال ورتا. ادا ڏيو خبر ڀلا. اتفاق ٿيو آ جو ٽئي ڄڻا گڏجي آيا هو ائين اڳ ۾ ڪڏهن به ڪونه ٿيو آ. هاڻ هڪ ٻئي کي پيا چون ادا تون حوالا ڏي، ادا تون حوالا ڏي، ادا تون حوالا ڏي. ائين هڪ ٻئي کي ٽئي پيا چون ادا تون حوالا ڏي. آخرڪار سڀني مشورو ڪيو آ، اي صديق! تون اسان کان وڏو آن، تون اسان کان افضل آن، تون اسان ۾ فضيلت وارو آن، تون محبوب پاڪ جو سڀن ۾ پيارو آن، اسان سڀن جو سرتاج آن، اسان توکي اڳواڻ ڪري ٿا چئون پيا، تون حضرت علي کي حوال ڏي. حضرت ابوبڪر صديق شير خدا کي حوال ڏنو آ، او پيارا علي! خاتون جنت جو رشتو نبي ڪريم کان تون گهر، اسين توسان گڏجي ٿا هلون پيا، تون به جوان آن، خاتون جنت کي به جواني جو ٽائيم ويجهو آ، اسين تو وٽ صلاح ڏيڻ آيا آهون، تون پياري حبيب ڪريم جي ذات کي عرض ڪر ته مصطفيٰ توکي رشتو ڏي. حضرت علي المرتضيٰ شير خدا ڪنڌ مبارڪ هيٺ ڪيو آ، هيٺ ڪري فرمائن ٿا، ادا مون کي پاڻ ڪافي ڏينهن کان وٺي ڪري اها تمنا آهي ته حبيبن کي عرض ڪيان پر دل نه ٿو جهلي سگهان رسول الله کي ڪيئن عرض ڪيان؟ ۽ ٻيو سبب به آهي. ٻيو سبب به آهي. ڪهڙو؟ پاڻ فرمائن ٿا، مان غريب آهيان، مان مسڪين آهيان، اسان جي گهر جو حال غريباڻو حال آ، رات کائون ٿا ته ڏينهن ڪونهي، ڏينهن کائون ٿا ته رات ڪانهي ڪا، شاديء جي لاء ڪجهه خرچ کپي، ڪپڙا کپن، ٻيو نه ته ٻي ڀلا مهر کپي، ڪابين کپي، ان جي لاء ته مون وٽ پئسو آهي ڪونه ڪو. جنهن وقت ۾ اهو حوال پيش ڪيو آ، حضرت عثمان ذوالنورين رضي الله تعالٰي عنه فرمائن ٿا پيا، اسين گڏجي تو ڏي رسول توسان رسول الله ڏي هلون ٿا پيا، او پيارا علي شادي تون ڪر تنهنجي شاديء جو سڄو خرچ مون تي آهي. الله اڪبر. يا رسول الله. حق چار يار. يا درود شريف بلند آواز سان. وري ٻيو دفعو صلوات بلند آواز. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وصحابه وسلم. المختصر مقصد جي ڳالهه ٻڌايان، قصو لنبو آ پر مختصر ٻڌايان. حضرت علي کي ٽنهي يارن مڃايو آ، مڃائي پاڻ سان وٺي ڪري حضور جي دربار ۾ آيا آهن. جڏهن نبي پاڪ جي دربار ۾ آيا، حضرت علي ته حوال ورتا ها نه ابا؟ ڳالهايو، حضرت علي حوال ورتا ها نه؟ محبوب جي آڏو جو نه چارئي غلام ويٺا. سبحان الله، سڀئي جو سبحان الله. واهه جو ڪچهري هوندي. ڀٽائي صاحب فرمائن ٿا، جوڙي جوڙ جهان جي، پاڻ ڪيئين پروار، حامي هادي هاشمي، سردار سردار، سونهين صحابين سٿ ۾، منجهه مسجد مڻيادار، پوء چارئي چڱا چوڌار، هئا هڪ ادا حبيب سين. واهه جو منهنجي محبوب جي صحابن جي ڪچهري ٺهندي هوندي. گهوٽ محمد ڪريم مصلي تي آ، چارئي يار اڳيون گوڏا ڀڃيون ويٺا. سڀئي جو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. محبت سان چئو سبحان الله. حبيب ڪريم جي ذات بابرڪات جي آڏو جمل غلام ويٺا، پاڻ مرحبا ڪيائون، سڀن کي کيڪاريائون، کيڪاري خوش خيرافيت ڪري پاڻ مصطفيٰ جي ذات بابرڪات کلن ٿا. پاڻ محبوبن ڪريمن جي ذات تبسم فرمايو، کلي ڏنو، قربان حبيب جي کلڻ تان. اري جس طرف اٺ گئي دم ۾ دم آ گيا، اس نگاهه عنايت بي لاکون سلام، مصطفيٰ جان رحمت بي لاکون سلام، شمع بزم هدايت بي لاکون سلام، شمع بزم خدا جي محبوب صلّي اللّٰه عليه وسلّم حضرت ابوبڪر کي فرمايو، او ابوبڪر صديق! تو جيڪا پنهنجي ٽن يارن سان صلاح ڪئي هئي، ڪچهري ۾ اتان اٿي علي وٽ آيو آهيان، سا سڀ مان محمد کي معلوم آهي. صلاح ڪاٿي پئي ٿئي، خبر ڪاٿي پئي پئي. اري دور و نزديڪون سي سنني والي وو ڪان، ڪان لالي ڪرامت پي لاکون سلام، مصطفيٰ جان. شمع بزم هدايت پي لاکون سلام، شمع بزم هدايت پي لاکون سلام. او پيارا صديق! چي لبيڪ يا رسول الله! جيڪا تو صلاح پنهنجي ساٿين سان ڪئي اها مون کي معلوم آ ۽ عثمان جيڪا قرباني ڏني آ سا به مون کي معلوم آ. عثمان سائين ڇا چيو هو ابا ياد آ؟ شاديء جو خرچو. ڪنهن جي شادي؟ خاتون جي. چئو چئو ڪنهن جي شادي؟ ڏاڍي ڳالهاء. تنهنجو قاتل دشمن. تنهنجي نياڻيء جو خرچ شادي جو ڪندو؟ ڀلا تنهنجو ذاتي دشمن تنهنجي شاديء جو خرچ ڪندو؟ خرچ سڄڻ ڪندا هن، پنهنجا ڪندا هن، هيانء جون پاڙون اهي خرچ ڪندا هن، عزيز ڪندا هن، دل گهريا من گهريا يار ڪندا هن. منهنجي محبوب ڪريم فرمائن ٿا پيا، اي پيارا غلامؤ! عثمان غنيء جي قربانيء جي به مون کي خبر آ جيڪا عليء سان واعدو ڪري آيو آ. پر ڳالهه ٻڌو، اوهان صلاح ڪئي مون کي سڀ خبر پئي. اوهان مشورو پاڻ ۾ ڪيو ٽن يارن اهو به معلوم آ. علي وٽ آيؤ اها به معلوم آ. اٿي هليا هو اهو به معلوم آ. پر توهان پهتا ئي ڪونه آهيو. اوهان جي اچڻ کان اڳ ۾ مان وٽ الله وٽان جبريل آيو آ ته يا رسول الله اهو رشتو علي کي ڏئي ڇڏجان. واه خاتون جنت. واه خاتون جنت آ قربان وڃان منهنجي پياري نبي ڪريم جي پياري نياڻي آ نبي ڪي لاڊلي بيوي ولي ڪي ماں شهيدون ڪي ادھر جلوه نبوت ڪا ولايت ڪا شهادت ڪا نبي ڪريم جي نياڻي آ علي المرتضيٰ جي گهر واري آ حسنين ڪريمين جهڙي ام آهي اهڙي دنيا ۾ عورت نه ڪا آئي آ نه ڪا ايندي. منهنجي محبوب پاڪ عليه السلام جي ذات بابرڪات حضرت علي کي فرمايو، پيارا علي، چي لبيڪ يا رسول الله، تون لڄاڙو آن، لڄي ٿو ٿئين، ڪنڌ هيٺ ڪيو ويٺو آن ته ڪيئن نبي ڪريم کي چوان، الله پاڪ تنهنجي سفارش موڪلي آ، تون ڳالهاء نه ڳالهاء جبريل تنهنجي پاران مون کي چئي ويو آ. سبحان الله. عثمان، لبيڪ يا رسول الله. واعدو ڪيو ٿي؟ چي هائو قبلا. چي کڻي آ پئسا ڏوڪڙ کڻي آ. واه واه. حضرت عثمان غني رضي الله تعالٰي عنه جي لاء ڪتاب لکن ٿا پيا، سيرت لکي ٿي پئي، تاريخ لکي ٿي پئي، ماڻهو پئسا ڳڻي کڻندو آ، 500، 600، 1000. حضرت عثمان غني رضي الله تعالٰي عنه گهر ويو آ، ان زماني ۾ نوٽ ڪونه هوندا ها، گينيون هونديون هون، نقد هوندي هي، ڏوڪڙ پئسا چاندي سون جا هوندا ها، پوتي وڇائي جهولي ڀري کڻي محبوب جي دربار ۾ پيش ٿو ڪري. بنا حساب جي، بنا ڳڻپ جي، جيتري جهولي ڀري سگهيو آ، کڻي سگهيو آ، حبيبن ڪريمن جي آڏو آڻي رکيائين. حضور ڪريم عليه السلام جي ذات بابرڪات فرمايو، ان مال مبارڪ کي کولين ٿا، کولي محبوب پاڪ هڪڙي لپ ٻڪ ڀري حضرت ابوبڪر جي جهولي ۾ وڌي آ، وري ٻي لپ ڀري ابوبڪر جي جهولي ۾ وڌي آ، ٽين لپ ڀري ابوبڪر جي جهولي ۾ وڌي آ. پاڻ فرمائن ٿا، اي پيارا علي تون ابوبڪر سان گڏجي وڃ، بلال کي به وٺيون وڃو، ابوذر غفاري کي به وٺيون وڃو، اهي چار ڄڻا وڃو، وڃي بزار منجهان عليء جي شاديء جو سامان خريد ڪري اچو. پر خريداري انهن شين جي ڪجو جنهن جي لاء صلاح صديق ڏيو، جنهن جي لاء مشورو ابوبڪر صديق چويو، جي هيء شيء وٺڻي آ ته وٺجو، جي هيء شيء ناهي وٺڻي ته نه وٺجو، جيڪي شيون توهان کي صديق اڪبر چوي سي وٺندا اچجو. منهنجا دوست المختصر! سامان وٺي، خوشبو وٺي، ڪپڙا وٺي، حبيب ڪريم جي دربار ۾ آندو ويو آ. خاتون جنت جو نڪاح شير خدا سان ٿيو آ. هاڻي مون کي ٻڌاء ته جنهن جي شاديء ۾ صديق جو هٿ هجي، جنهن جي شاديء ۾ فاروق اعظم جو مشورو هجي، جنهن جي شاديء ۾ عثمان ذوالنورين جو خرچ هجي، جنهن جي شاديء ۾ صحابه ڪرام راضي هجن، جنهن جي شاديء ۾ جبريل خدا وٽان پيغام کڻي اچي، جنهن جي شاديء ۾ محبوب محمد جي رضا شامل حال نه هجي، هجي، اهڙي پاڪ دامن بيبيء جي پيٽ مان حسنين نه ڄمندا ته ٻيو ڪير ڄمندا؟ ڀاڳ واري اما ته ٻچا به ڀاڳ وارا. ڀٽائي صاحب فرمائي ٿا، ڀلي ڄايون مائرون، اڙي صديون صالحن، محشر جي ميدان ۾ انهن ڏاج ملن، باقي ٻين ويچارن اوجاڳا اجايا ڪيا. صلوات شريف بلند آواز سان درود شريف. اللهم صل علي سيدنا ومولانا محمد واله واصحابه وبارك وسلم عليه. هجرت جو ٻيو سال آ. ڪهڙو سال سائين؟ هجرت جو ٻيو سال آ. محبوب ڪريم جي هجرت کي ٻه سال گذري ويا هجن. محبوب ڪريم جي پياري فاطمة الزهرا رضي الله تعالٰي عنها کي پهريون فرزند ڄائو آ، امام حسن. وري ٿورن ڏينهن کان پوء سال گذريو آ، امام حسين اما جي پيٽ ۾ آ، اڃا ڄائو ڪونهي. اڃا اما جي پيٽ ۾ آ. حبيبن ڪريمن صلّي الله عليه وسلّم جي پياري چاچي حضرت عباس جي گهر واري بي بي صاحبه جو نالو آ بي بي ام الفضل، سڀ چئو رضي الله تعالٰي عنها، محبوب پاڪ جي گهراڻي جي آ، خاندان جي آ، چاچي جي لڄ آ، چاچي جو ننگ آ، محبوب جي امتياڻي آ، حبيب جي گهر ۾ اچڻ وڃڻ واري آ، هڪڙي ڏهاڙي صبح جو سوير آئي آ، پر منهن بي بي صاحب جو لٿو پيو آ، گهٻرايل آ، پريشان آ، نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، او چاچي! ڇو پريشان آ، تنهنجي منهن تي غم جا آثار آهن، توکي مان ڳڻتيء ۾ ٿو ڏسان. حضرت ام الفضل حضور جي چاچي ٿي چوي، يا رسول الله رايت حلما منڪرا، او خدا جا پيارا حبيب، اڄ رات مان خواب لڌو آ، پر ڏاڍو دردناڪ خواب آ، ڏاڍو حيرتناڪ خواب آ، ڏاڍو ڏکيو خواب آ. ان خواب مون کي ڊيڄاري ڇڏيو آ، ان خواب جي ڪري مان پريشان ٿي تو وٽ آئي آهيان، اي الله جا حبيب مون کي خواب جو تعبير ٻڌاء. خدا جي محبوب فرمايو، پياري چاچي خواب بيان ڪر ته تعبير محمد ٿو ڪري صلي الله عليه وسلم. حضرت فاطمة الزهرا رضي الله تعالٰي عنها حمل سان آهي. چاچي خواب ٿي لهي، نبي ڪريم کي گهٻرائجي ٻڌائي ٿي پئي، ڪهڙو خواب آ؟ يا رسول الله ان قطعة من جسدک قد قطعت، اي خدا جا محبوب رات مون خواب ڏٺو آ ته اوهان جي پاڪ جسم جو گوشت وڍجي پيو آ. اوهان جي پاڪ جسم جو گوشت وڍجي پيو آ. ۽ اهو وڍيل گوشت منهنجي جهوليء ۾ اچي پيو آهي. يا رسول الله! اوهان جي جسم جو گوشت وڍجي پوي ۽ منهنجي جهوليء ۾ پوي، مون کي ڏاڍو ڳڻتيء ورايو آهي، الائي ڇا ڳالهه آهي؟ خدا جي محبوب صلّي الله عليه وسلّم ارشاد فرمائن ٿا، رأيت مبارڪا، او منهنجي پياري چاچي، توکي لک لک مبارڪون هجن، تو تمام ڀلو خواب لڌو آ. ڇا لڌو ٿي؟ هڪڙي ماڻهو خواب لڌو ته منهنجو خواب ڏسو ته ڪهڙو ظاهر ۾ خطرناڪ قسم جو آ. مان خواب لڌو، خواب پوء ماڻهو لهي ته درياهه سڄو مون کي ايڏي اڃ لڳي آ جو سڄو درياهه پي ويو آهيان. ظاهر ۾ درياهه پيئي اها ڪا سٺي ڳالهه ته ڪانهي. اها ته هڪڙي جلندر جي بيماري ٿي پئي انسان کي جو پاڻي پيئي ڍؤ ئي نه ٿئي. امام ابن سيرين رحمة الله عليه وڏو هڪڙو بزرگ ٿي گذريو آهي، تابعي هو، ان جي خدمت ۾ اهو ويو، تعبير ڪندو هو بزرگ، سائين مان خواب لڌو آ، ابا ڇا ڏٺو ٿي؟ سائين مان خواب لڌو آ ته مان درياهه سڄو پيو هان، ايڏي اڃ لڳي آ جو درياهه پيو آهيان، سڄي درياهه جو چڪو به نه رهيو آ. ابن سيرين فرمائي ٿو، توکي مبارڪ هجي تون قرآن جو حافظ ٿيندين. قرآن جو حافظ ٿيندين، قرآن تنهنجي سيني ۾ ايندو، جنهن جي سيني ۾ قرآن آ، تنهن جي سيني ۾ درياهه آ. ته حضور صلي الله عليه وسلم فرمايو، خواب تو چاچي خطرناڪ ڏٺو آ، ڪهڙو؟ ته جسم جو گوشت ڪٽجي پيو آ، ڪٽيل گوشت تنهنجي جهولي ۾ پيو آ. ابا تون نه پنهنجي پٽ، پيء، ڀاء، پير، مرشد، استاد کي ڏسين ته هن جو گوشت وڍجي پيو آ ته ڏک ٿئي يا نه؟ ڪڏهن چوين ته خدا ڪري سائين اڳتي هلي. ڏک ٿيندو نه ابا؟ سچي مريد کي ڏک ٿيندو ابا هائو نه سائين؟ پنهنجي پير کي، مرشد کي، استاد کي ڏک ۾ ڏسي ته ڏک ٿيندو نه سائين؟ ۽ واقعي ڏک جهڙي ڳالهه آ ته گوشت وڍجي پوي ۽ وڍيل گوشت جهولي ۾ پوي ته ڏک جهڙي ڳالهه آ. پر محبوب سائين کلي فرمائن ٿا، چاچي ڀلو خواب لڌو ٿي. سائين ڀلو وري ڪيئن آ، اوهان جو گوشت ڪٽجي پيو آ. پاڻ فرمائن ٿا، منهنجي فاطمة الزهرا ٻن جيئن سان آهي، فاطمة الزهرا حمل سان آهي، فاطمة الزهرا جي پيٽ مبارڪ ۾ ٻچڙو آ، پٽ آ، اهو ڄمندو جيڪو مان محمد جي گوشت جو حصو هوندو. ۽ تون هن جي دائي ٿيندينء، هن کي پاليندينء، هن کي ڪڇ ۾ ويهاريندينء، جهوليء ۾ هن کي رکندينء، اهو سمجهه ته منهنجو گوشت تنهنجي جهولي ۾ اچي ويو آهي. حضور ڪريم عليه السلام جي ذات حسين کي پنهنجو گوشت سڏيو آهي. محبوب پاڪ حسين کي پنهنجي جسم جو حصو سڏيو آ. پاڻ فرمايو ته الحسين مني و انا من الحسين، مان حسين منجهئون آهيان، حسين مان منجهئون آهي، ائين معنيٰ معنيٰ مان حسين جو آهيان، حسين منهنجو آهي. بي بي صاحبه ڏاڍي خوش ٿي. هاڻي عام طرح سان ملان چوندا آهن، ملان، ابا ڪير؟ هڪڙا اٿو ملان ٻيا اٿو موالي. خدا اسان کي ٻنهي کان بچائي. آمين. چئو آمين. توهان جي خيال ۾ جنهن جي ڊگهي ڏاڙهي سو ملان؟ نه نه، ڀلي ڏاڙهي ڪوڙائي، مڇون ڀرون شاهه بچائيس ۽ نبيء کي پاڻ جهڙو چوي، حضور جي علم غيب جو انڪار ڪري، نبي ڪريم کي بشر چوي، حضور ڪريم کي حاضر ناظر نه مڃي، اولياء الله جي ڪرامات جو منڪر هجي، خدا جي محبوب جي معجزن جو منڪر هجي، حضور جي قيامت جي شفاعت جو منڪر هجي، اهو اٿو ملا. انهي کان شل خدا پناهه ڏي، چئو آمين. ان جو ٻيو نالو آ وهابي. ٻيو نالو ڪهڙو آ با؟ ان کان شل خدا پناهه ڏيندو. هاڻي ملا چوندا آهن ته نبي ڪريم جي ذات بابرڪات کي خبر ڪانهي ڪا ته ماء جي پيٽ ۾ ڇاهي، نر آ يا مادي آ، ڌيء آ يا پٽ آ، اولاد آهي يا ناهي. هاڻي توهان کان مان پڇان ٿو، حسين ڄمي ئي ڪونه ٿو، محمد ڪريم اڳ ئي ٻڌائي ٿو. ٻڌايو منهنجي آقا يا نه؟ معلوم ٿو ته نبي ڪريم کي خبر آهي. محبوب جي ذات بابرڪات کي خبر آ، پر محبوب جي غلامن جي غلامن کي به خبر آ. هڪڙو واقعو وچ تي اچي ويو آ، اچي ويو آ دماغ تي ته ٻڌائي ڇڏيان. صلات پڙهندو هلجان. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. او منهنجا پيارا دوستو، جيڪڏهن مان ڪنهن اهل سنت جي ڪتاب جي ڳالهه ڪندس، چوندا پنهنجي ڳالهه ٺاهي اٿئي. ائين نه سائين؟ جيڪڏهن ڪنهن سني مولويء جي ڳالهه ڪندس، ڇا چوندا؟ پنهنجي ٺاهي ٿي. هاڻي ڳالهه ڪيائين ٿو وهابين ديوبندن جي پير جي، مولوي اشرف علي ٿانوي، مولوي آ وهابين جو مشهور، انهي هڪڙو ڪتاب لکيو آ ارواح ثلاثه، انهي ارواح ثلاثه ۾ ٿو لکي ته هڪڙو مولوي هو، اسان جو مولوي هو، جنهن جو نالو هو عبدالرحيم. منهنجو نالي ڀائي هو. نالو ڇا هوس ابا؟ ڪٿان جو ويٺل هو؟ رامپور جو. ڪٿان جو سائين؟ رامپور جو. رامپور هندستان ۾ هڪڙو شهر آ. چو ٿو مولانا عبدالرحيم رائپوري جيڪو هو، ان جو تعويذ ڏاڍو لڳندو هو. ڇا لڳندو هو سائين؟ تعويذ ڏاڍو لڳندو هو. مولوي اشرف علي ٿو لکي. مان وٽ ڪتاب پيو آ، جيڪڏهن ڪو چوندو ته ڏيکاريندوسانس. پر تعويذ ۾ گيرنٽي ڏيندو هو، گيرنٽي. ڪهڙي؟ تعويذ ڏئي چوندو هو ته ڌيء ڄمندئي ته ڌيء ڄمندي هئي. جي چوندو هو پٽ ڄمندو ته پٽ ڄمندو هوس. معنيٰ مولوي صاحب اڳي ئي ٻڌائيندو هو تعويذ ڏيڻ جي ٽائيم تي ته تنهنجي زال کي ڌيء آ يا تنهنجي زال کي پيٽ ۾ پٽ آ. مولوي اشرف علي ٿو چوي ته جيئن چوندو هو تيئن ٿيندو هو. راڄن هن کي آزمايو هو، ڪڏهن به مولوي عبدالرحيم جو تعويذ خطا نه ويو، جيئن چوندو هو ڌيء ته ڌيء پٽ ته پٽ. هاڻي اها ڳالهه آهي مولوي اشرف علي جي. ڪنهن جي لاء؟ پنهنجي مولويء جي لاء. پنهنجو مولوي معنيٰ وهابيء مولوي جي لاء. هنن جي مولويء کي ايتري خبر پئي پئي ته مائيء کي پٽ پيٽ ۾ آ، جهڙو مولوي صاحب جي تعويذ ۾ الٽرا سائونڊ هجي. اڄڪلهه الٽرا سائونڊ هڪڙي منهنجا دوست ايڪسري جو قسم آ، اهو به اڃا انهي منزل تي.